امام زمان. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإنهتا تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرجك من آل محمد. بسم الله الرحمن الرحيم. بڑی دیر ہو گئی ممبر صاحب کو بیٹھے ہو، پہلے صبح حاضری لوائیے، سرداراں حکم دیتا پہلے ڈیرے تے وجوں ہوں آ گئے ہیں، جو نصیب ہے دعا ہے مولا سعادت دی پوری وچائی قبول فرمائے. ذکر دا صدقہ بالخصوص سلطان الاکرین بابا صاحب حسین سائیں دے مولا درجات بلند فرمائے. اس خاندان دے جو عزیز و اقارب ٹر گئے مولا انہاں دی قبراں منور فرمائے. خالی جھولیاں بعد ہوئے صدقہ حسین دی لوتی جھولی دا کچھی آلے جڑی بی بی مٹی تے دو قبراں بڑا گویا، ایک تے پتر دا نام لکھیا بئی قبر تے دھی دا نام لکھیا. آسمان دا منہ کر کے آخیا میرا اللہ تجھ بے نیاز ہے، قسمت نال بطول دی نہ ہوا بڑی ہے میرے تو مدینے والے سید نال سانگے مک گئے، پتر کربلا سانبیا دھی شام ٹک پئی. سائن دی خالی جھولی دے صدقہ مولا خالی جھولی آباد فرمائے. مریضن مولا صحت دے وے صدقہ بیمار کربلا دا جڑا قبر چ ماں دے برکن دا ترنے، صدقہ بیمار مدینہ دا اے حسین بادشاہ دی او دھی اے جن دی عمر 7 سال آئی، سر دے وال سفید چھوٹی دی ٹیک تے ٹریا کربلا دے منہ کر کے آخیا تڑے کوئی تولو مولا مریضن شفا. آخر دعا نوکری شروع باہر میں شہن شاہ دا ظہور ہوئے بابا جی دعا کر شروع. بسم اللہ رو رو کے آخیا تڑے کوئی تولو اللہ بھائی باروان شہن شاہ آمین وسن علی دیاں دیاں چلیں جو بھائی والن نکھلی بھائن بھرا دا پلو گتے جو اللہ دی جاتے ہیں کہ اکبر یہ نے سمجھے میں محمل تو لتھی میں تیری چڑی جانج تو پہی لہنیاں جین دی نہیں بھائن دا میت پہ لہنی دو پانتے بہن آلی. بسم اللہ بابا دو پانتے بہن آلی چھانت گوئے جیڑی دعا ہن منگدا پیاں آمین ضرور رکھیا مسافر لاہور بی بی نو بچڑے جیندے ملن جے سین دی قبر پیکے تو بہت دور ہے جیڑی بی بی پتر گلینے گلینے لاہور آستی گل ایمان یقین دی ہونی قبر چوین پیاندن مال مل ونجا ماں تھک ہوئی. سونا استقبال کیتے نے دو شیر قصیدے دے تھوڑا ذکر مصائب صلوات پڑھو آل محمد یاد جی با ابا میں تیرا نوکر ہوں تجھے ماحول ہے کسی دے ساتھ اچھا صلوات پڑھو سخی دی ذات بلند کوشش کرو مت بلند صلوات پڑھ سکتا آئیے
چلے بڑے بڑے لوگ گھر چھوڑے مت وس پہ اللہ جانے کیڑے رنگ بھی چوجڑے بہن بھرا گھر کی کہانی سے جس گھر کی کہانی ماں پیا پڑھنا چودہ سال ہو گیا نہیں اجڑے چندر لگے چاہتے صرف مان کا نتیجہ ہوتا ہے اور سن تکلیف کو نہیں سارا آواز ختم ہو جاتا ہے چلو جو حصہ حسین دے سی جن کا کوئی نہیں ہوتا حسین شام بازار کیا بات کھولیا سوال پوچھنا چاہیے شالا وستا رہے گا شالا وستا لکھو اللہ جی کلا جج بڑے بڑے کال بار لکھن بڑے بڑے بھائی وال لکھن جن کی کہانی میں پیپر دا ایک بھائی وال غریب بھی بھائی وال شام بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کیا بات ہے بابا جی مدینہ محمد تطہیر دی حویلی کربلا بھائی وال شام روند نچر میں بہن برال گل پا کدائی نہ روئے کوئی تری نہ تری میں برکا پائی کری شالا وسطے کیا بات ہے حق بن گئے بانیاں بن حق یہ بانیاں نہیں بننا چاہیے بابا جی جلا بہن تسلی دیتی آخر نبی سلطان دی قبر تے قبر کو گلا لا کے نانا دعا منگ میں حسین دا دل بن گیا ہے میں اپنا مولا بنائنا نبی سلطان قبر شکوئی کمر تائیں بہر آئینا حسین دے گل پوئیں پا کے دل مولا جو بڑھائینا تو غریب بھلا خرچ جانا آدھنا نہ خرچ جانا میرے بھائی ویال بہو امیر منو میرے بھائی ویال آجا جتا تھک پوئیں اتا اسام پوئیں میں گمل بھائی والا دا چلا والا سا جدا بھین بھین ہو سی تا بھرا بھرا ہو سا یہ ہاتھ چلا کہیں دے موتا دا پاک بی بی تو دا گناہ ما فرم لکھوا رکھا بابا کیا بات ہے وہ نانا میرا بھائی والا بہو امیر نانا میں گمل بھائی والا دا جتا تھا
ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਸਦਾ ਰਹਿੰਦਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵਸਦਾ। ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਈ। ਚਾਰ ਗੁਜ਼ਰੀ, ਪੰਜ ਗੁਜ਼ਰੀ, ਛੇ ਗੁਜ਼ਰੀ, ਸੱਤ ਲੁੱਡੂਆਂ ਦਾ ਪਾਣੀ ਬੰਦ। ਜਿਹੜੇ ਅਦਬ ਦੀ ਦਾਖਲ ਦੇ ਕਹਿ ਦੋ ਨਤੀਜੇ ਪੈ ਰਹੇ ਨਾ। ਅੱਠ ਗੁਜ਼ਰੀ, ਨੌ ਗੁਜ਼ਰੀ, ਦਾਦੀ ਦੀ ਗੱਲ ਢੱਲੀ, ਮੁੱਲਾ ਮੁਕੰਮਲ। ਕੱਚੀ ਵਾਲੋ ਜਿਹੜਾ ਕੋਈ ਕੰਮ ਮੁਕੰਮਲ ਹੋਵੇ, ਭਾਈਵਾਲ ਹਿਸਾਬ ਕਰੇ ਨਾ। ਕਿਉਂ ਜਲਾਉਂਦੇ ਜਲਾ ਹਿਸਾਬ ਦਾ ਟਾਈਮ ਆਈ, ਇੱਕ ਭਾਈਵਾਲ ਦਾ ਸਰ ਕੋਈ ਨਾਈ, ਬਾਏ ਦਾ ਬੁਰਕਾ, ਇੱਕ ਭਾਈਵਾਲ ਦੇ ਹੱਥ ਜ਼ਖਮੀਏ ਨਜ਼ਾਦ, ਬਾਏ ਭਾਈਵਾਲ ਦੇ ਹੱਥ ਰੁੱਝੇ ਹੋਏ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤਾਂ ਬਾਈ ਕੋ ਕਰ ਬਲਾ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣ ਗਿਆ। ਲਖਵਾਲ ਬਾਬਾ, ਲਖਵਾਲ, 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 ਇੱਕ ਭਾਈਵਾਲ ਦੇ ਹੱਥ ਲੈ ਗਏ, ਬਾਏ ਦੇ ਰੁੱਥੇ ਹੋਇਆ। ਮੇਰੇ ਬਾਦ ਹੁਸੈਨ ਦੇ ਚੱਲ ਮਜ਼ਾ ਤੁਸੀਂ ਫਰਮਾ। ਮੈਂ ਤਾਂ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਦਾ ਫਕੀਰ ਜੀ ਅਦਾ ਕਰਾਂ, ਨਤੀਜੇ ਲਵੇ ਭਾਈਵਾਲ ਦਾ ਦੱਸੀ ਖਰਚਾ ਕਿਤਨਾ ਹੋਇਆ, ਲੱਗਾ ਕਿਤਨਾ, ਬੱਚਿਆ ਕਿਤਨਾ ਹੈ। ਸ਼ਾਮ ਦਾ ਚੰਗਾ ਤਾਈ ਨਾ ਪੁੱਛੀਆ, ਜੰਨਤ ਚਿਰੋਂਦਾ ਰਸ। ਹੁਸੈਨ ਦਾ ਨਹੀਂ ਭੈਣ ਦੱਸਿਆ ਖਰਚਾ ਕਿਤਨਾ ਹੋਇਆ, ਬੱਚਿਆ ਕਿਤਨਾ। ਬੀਬੀ ਆਲਿਆ ਗਿਣਤੀ ਕੀਤੀ, ਹਿਸਾਬ ਕੀਤਾ। ਮੁੱਲਾ ਬਣਨ ਦੇ ਬਾਅਦ ਚਲੇ ਇੱਕ ਸਜਾ ਦੇ ਲੱਖ ਬਾਕਰ, ਮਾੜੀ ਤਿੰਨ ਸਾਲੀ ਮੁੱਕ ਗਈ। ਬੀਬੀਆ ਦੇ ਜਹਾਂ ਜੀ ਦੀ ਗੇ ਦੁਬਾਰ, ਮੈਨੂੰ ਅੰਮਾ ਸੱਜਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਸ਼ਾਮ ਬੀਬੀਆ ਦੀ ਹੁਣ ਤਰਲੀ, ਮੇਰੀ ਤਿੰਨ ਸਾਲੀ ਮੁੱਕ ਗਈ। ਆਦਿ ਗਲੀ ਮੰਗ ਦੂਆ, ਮੈਂ ਤਾਂ ਕੁਰਾਨ ਉੱਚਾ ਖਜ਼ਾ ਨਹੀਂ ਪੜਾ। ਅੱਜ ਦੇ ਜਵਾ ਮੈਂ ਸ਼ਰਾਬ ਨਾਲ ਕਿਵੇਂ ਬੁਲਸ।